Hoy sab cho hajas gibit. Ye cho hoja wacha gumut ka. Gumut aisham gasan dichu. Tor anan hoy sab rumal anya. Jenamaz anya. Tasbi anya. Beke shona. Hab zam zam anan. Beke shona. Khazur anan. Pene ke. Ye tu chal chiz. Ye tu anan. Padi wansa kaise tobruk. Dutun me tobruk. Buchus karan tat rumaili moini. Buchus tat khazras karan. Ehtiram. Karun ti gachin. Buchus tat tasbi karan ehtiram karun ti gachi buchus tat jenamaz karan ehtiram karun ti gachi buchus tat abzamas abzamas ehtiram karan shafatu gawa samju chawan karun ti gachi chus na magar yel bu rumal chus kholan me kar man ti magar buchus khol asas lekin made in china made in india made in england arbas ma chuna dosh banan yes bekul mulk par bo magar yuthi ka hoy sab diwan esta karan tat moyni kaj تو مولی صبا بلے یہاں چھو انگلین اس مز بنیا مز بلے یہاں چھو چائنہ اس مز بنیا مز بلے یہاں چھو انڈیا اس مز بنیا مز مگر نبی کے گلیوں سے ہو کر آئی ہے مگر نبی کے گلیوں سے ہو کر آئی ہے او نادانہ بوز تیل بھئی ودن چھ سے ہی تو نے رومال کو اپنے آنکھوں سے لگایا اس وجہ کی یہ نبی کے گلیوں سے آئی ہے جس کو میرے نبی نے سینے سے لگایا ہو اس ابو بکر کو تو گلے سے نہیں لگائے گا رومال نے کھالی نبی کے شہر کی ہوا دیکھی ہے جس ابو بکر نے میرے نبی کے سینے کی ہوا دیکھی ہو اس ابو بکر کو میں ہیرو نہ مانوں اس ابو بکر کو میں اپنا آئیڈل نہ مانوں اس ابو بکر کو اپنا رہنما نہ مانوں اور جو اس ابو بکر کی طرف انگلی اٹھائے اس کا ہاتھ نہ کاٹوں الصحابہ کل نجوم تمام کے تمام صحابہ تاروں کے مانند ہے تمام کے تمام صحابہ کے مثالن یم کی شخصن نبی پاک صلی اللہ علیہ وسلم ایمان کس حالت اس مضبوط یا یس کی شخص نبی پاک صلی اللہ علیہ وسلم ایمان کس حالت اس مضبوط کم شخصن مش نبی یا نبی ان مش سو شخص وہ صحابی کہلاتا ہے یم کی شخصن کائنات نبی کس حالت اس مضبوط ایمان کس حالت اس مز یا یس کی شخص ایمان کس حالت اس مز کے وچ اس کو صحابی کہتے ہیں یہ تمام صحابی کس کے مانند ہے الصحابی کن نجوم تاروں کے مانند ہے کسی بھی ایک کو مانو گے ہدایت پاؤ گے صحابہ کوئی دیوانے صحابہ کے دلوں میں نبی کے عشق نے گھر کر لیا تھا ہمارے دل میں بھی عشق ہے مگر دنیا کا محال کا ہمیں خوف ہے کہیں دنیا نہ ہاتھ سے چلا جائے